E no inicial de Balsami. Ah, é que eu ando lá. چودھری سمان ویس جنہیں مرضی پیچھ چھڈ بھائی ٹھیک ٹھاک آ سناؤ جی جی بھائی بس سائن چلا گیا چلو رایا شاہ بلہ با خیر کرے شہد محمود گجر صاحب بھائی محمد وسیم بھائی ٹھیک ٹھاک آ سناؤ کیسر بھائی والے اسلام جی بٹی چودھری شان بھائی والے شان جی ہائے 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 آؤ جی
چودھری کے نام لے زندہ باد بسم اللہ شان آیا بار نما بھائی والو بار نما بھائی نام کے سامنے موبائل کی فلا چلو بسم اللہ گجر نیشنل پاکستان سرپرستی کر دینے چودھری فیصل بدر بھٹی والا بھائی سجاد گجر صاحب مہربانی سر بیٹے گجر صاحب حوصلہ افزائی شکریہ جی 1000 روپے حوصلہ افزائی تو اندر کے دار کی زندگی دا دے نال سلام دعا ہے جتا نبدی نہیں من لو دے کے دے تیری جائے تے جائے سوا تیری ذات بغیر غیر تسیم دے لا بے شک سب جواب ہے سانو صرف نبی نبی دے سلام اسمان دے با خدا آمین سہیل نزاکت مغل دبئی چک نمبر 1296L بھائی حسن صاحب ہوئے